اهل بیت اطهار مجلس و بالخصوص نهضت کربلا و مقصد کربلا احیا جق پی فرز زنده جق پی فرز مختلف طریقے کا کھریشی اون تشویق بس. اول طریقے تشویق و اہل بیت جو ان کی وقت کی ماہ محرم سے بنا مجلس انعقاد بزس. امام جعفر صادق علیہ السلام فیقپس فضیل عرض بس یا فضیل آیا ینتن شیعون جگہ چی که جمسوں سے مجلس برپا بات یامی بات تاکہ نچی جی معارف کو نچی جی کسل کن کی نچیز بیان بستن دون مومنین الحب چتو آئی انتے جی لسو بات یامی بات فضیل عزیز یابن رسول اللہ نچان جم چھاک جو مجلس بعد نچیز ادینو ینتی معارف کن سان بیان بات امام فیق کو عرض بس ان تلک المجالس احبها جی مجالس پنگا چا منا پسند یود دیدین کی جی مدرسه نو یا باقی ار جگہ چیه نو مجلس برپا بیتن جی مجلس پو اہل بیت بز درنگتان تشویق بسد ترغیب بسد یا تربی کا پیغمبری کن روایت چی دو کی عرض بید نمسا اگر ینتم جنتی باق چیز رکن کرنا اور جنتی باق پہ نسوں سے حضور تشکیل تانشیده انو یعنی ده باق پہ نتان داخل سونشی پیغمبری کن عرض سونجو جنت باق پو چین عرض بس ده مجلس پو کی ده انو خدای ذکر شتن ده انو اہل بیت ذکر شتن اور ده انو حسین ذکر شتن چنہ پیغمبری فیق پی جی روایت مطابق جی مجالس کن گاما چین جو جنتی چھر کنے چھر چکن آیا گانا یران جنتی چھر کنے چھایت پولا چھروگا انسان مشتاق جنت لے وہ اما پیغمبر جنہیں جنتی چھر پو کھرنگ گتان جی دنیا پہ کستانے تانست لذا جون حضور چھایت پو اہل بیت تشویق کنانو نئین و نصر سے تشویق پو کی اہل بیت کربلا زندہ جب پی فریض نہضت کربلا انقلاب کربلا پیغام کربلا زندہ جب پی فریض بس حسین کی نوائے پی تشویق ترغیب بس حسین کی موچوشی حتیٰ کی مرزونا بشی روایت چی کی امامان معصومینی کنیوتن یا خود پیغمبر خدای کنیوتن گا انسان چیز اگر امام حسینی مصیبتیں چھمے کتفونا جی چھماؤ خداوند عالم از موتی گئے تبدیل بلو و روز قیام اللہ خدا از پیغمبری فیق پی خدمت اللہ و پیغمبری فیق پی عرض بیت جی موتی کن کھن پو حضرت زہرا سلام اللہ علیہ آئین چھنے جی حسینی کے نوائیت پی جی چھمولا چام سے عرضیس اہل بیت اس قرار تانسدو نیسی رہتے تشویق پو دینو ان کی گاتے حسینی کا گریہ بار گوشین امام صادق امام باقر علیہ السلام کی کہنے روایت عرض بلگاہ سوچی گی امام حسینی مصیبت ہے اگر شمیت تقریق کا سونا پھر گناہ انتو مپاک شکر گناہ ہے کہ بس ہے اور گناہ ہے کہ آئندہ بیتا معصومینی کہنے سوال سنجو گناہ ہے کہ انسان اس بیتا مغفرت شاید پوچھوتے اما گناہ ہے کہ آئندہ بچے تو جو مغفرت شاید پہ ملب پوچھیں معصومین عرض بیت وقتی کہ انسان چیز امام حسین مصیبت ہے چھمت آمانا جی چھمت اور انسان پہ تقوی ایجاد بچن سو آیت اللہ بہجت کسل چی تومن عرض بیت امام حسین کے نوایت پہ مثل نماز شب نے چوک انسان اس کی نماز شب انجام تانگتا خوب جی انسان پہلے جی نماز شب پہ کچی حاصل چاہت کوئی نفس پہ پاک چاہت خوب با تقوی گربت کوئی روح پہ نورانیت چاہت خواہ حرام باید پہ ین آئندہ خیال میں اومد گناہ نسبت اللہ خواہ نفرت چاہت زرد امام حسینی چی موسن جنہیں اثر پجاک چین چاہنے اہل بیتیز امام حسینی کے نوایت پجی ترپی کا تشویق بس انشاءاللہ خداز نانا یران اہل بیتی مجالس کن برپا باید پی و حسین مصیبت نو چما فاید پی توفیق سنشی زرے صلوات چی کسر نصبر محمد و آل محمد
खदमत तिलावत बायोद पे शरफ हासिल सुंगा सूरह बकरे 243वां आया इन दी आया पो ngati muhimtarin e'tiqad kuna e'tiqad jibare na yot di e'tiqad po tamam shi'a duk par gushin agar di e'tiqad po insan iska to majaqna bil khusus shi'a iska to majaqna asan du shi'a min e'tiqad ya zaruriyat ya musallamat du taqsim sajin cheez khachi go zaruriyat din zerbat cheez khachi go zaruriyat mazhab in جنس كان فرق بچين ضروريات دین گازو چیز انکار کتو بنا کو مرتدین کافر گرشچین مثال کے طور پر پھیق واجبین حجاب واجبین قرآن تحریف مچھایت جنگما مسلمات دینین قیامت جنگما مسلمات دینین خدا مسلمات دینین نبوت مسلمات دین گاز تو چیز اگر مسلمات دین ل انکار کتو بنا ده انسان پو مرتد چھچین ینگ چیز مسلمات مذهب درچین مسلمات مذهب یا ضروریات مذهب کتو انکار کتو بنا انسان مسلمان ان اما شیعہ من مثال کے طور پر امام الزمان دنیای کلتم سے در پردہ غیب اینیود جو مسلمات مذهب شیعین گاسو چیز اگر کتون دی امام زمان غیبت انکار کتو بان کو شیعہ من جو نتسخلا ائمه ادهار پیغمبر خدایی که نتانس حضرت مهدی آخر زمان سقبی دی انوار مقدسون گاما نن یری اعتقاد حسابی که چین جو تمام بشریت کی افضلیت دین آدمی کے نتان سے حضرت عیسیٰ سقبک حتیٰ کہ ملائکہ مقربین مثل جبرائیل میکائیل اسرافیل روح سام سے ملائکہ کھنا دنیا یودنا کائنات میں یودنا دیون گامی کا چین جو اہل بیت ادھار افضل ان کھوں بس گن لین دیچی چی یوں سے زرگ جو فلان اشخاص پو فلان لیڈر پو فلان شخصیت پو فلان مرجع پو فلان فقیه پو فلان عالم پو فضیلت انو اہل بیت ندنڈا اندرو جز اہل بیت فضیلت پو ینگ چین برابر کتو بنا شیعہ اعتقاد خلاف اسپرت نازم چاہ دی فرس کی شیعہ مسلمات ہیں ان کی اہل بیت تمام بشریت کی افضلیت جپت چنانگاتی شیطہ مسلمات دین چیوت کی انکار بنا کافر گر سچین مسلمات مذهب چیوت کی انکار بنا شیعه زمران بین شدید ینتی خدمتا دیرین از اعتقاد چی که بحث بید کی اعتقاد تشیعینا اعتقاد شیعینا طول تاریخ اینو شیعه ہمیشہ اعتقاد چی که پہچان سنسد مثل بدانگتی اعتقادیم اور تاریخ اینو کہ ہمیشہ غتن شیعہ اعتقاد چی که پہچان سنسدن اعتقاد بر رجعت ان رجعت مهمترین اعتقاد تشیع و تمام فرقه مسلمانانونا فقط و فقط شیعت ده فرقه این ده مذهبون که دیگه اعتقاد جاپد و حتی که ائمه ادهار روایات مثل امام صادق امام رضا کنیم که زرد لیس منا من لم یؤمن بکرتنا گاز سوچیگز اگر کتون رجعتی که ایمان کتو مجقنا ادو اصلا شیعانو نمین دی حتی رجعت مهمترین اعتقاد تشیعی یعنی روایتی که خود امام صادقی کنه یوتن ایام الله ثلاثه یوم الله سمی الله اهل بیت کسل یوم الله سمیت یوم القائم وقتی که امام زمان فیق ظهور شد پناه جولا اهل بیت یوم الله تقصد یوم الکره وقتی که رجعت شانا تو رجعت چی حد تک مهم انسو که اهل بیت زر رجعت چینجو یوم الله ننوین و سمرسی یوم القیامه جی جخصم پلا اهل بیت ادهارس یوم الله قرار تانس
نزد اهل بیت جیش یک پو یا ملاین یه ترپی که امام رضا علیه السلام فقط بکنه روایات که عرض بد مامون ملعون است امام سوال چیز دو ما تقول فی الرجاء یرس رجعت بارن که بعض اعتقادات چی اینجو رجع الله یرس چیز ربط امام فقط کسر فقال انها لحق رجعت حق این قد كانت في السالفه قلفه يتبين نمزيد امت کنن و رجعت يتبين لذا جی رجعت با حق این و دیگه علاوه خود امام کری کسل بیمد و نطق به القرآن حتی که قرآنی سا رجعت بارنس براتند جی حتی جی اعتقاد مهمین ده طرفی که زیارت آل یاسین انو که مهمترین زیارت این کنگان ایران سفارش سنسد جی زیارت باید پی چه جی زیارت پینو ngana ایران لنگتی اعتقاد بیان بسد دینو نچیچک زریاد و رجعتکم حق لا ریب فیها اصلا رجعت حق این شک و شبه مدینو اهل بیت عرض بید مهمترین اعتقاد پنگان یریچی اینجو رجعتین ده ترپی که روایت من محمود حتی که روایت تواتر معنوی کا لفظ یعنی متواتر اصلا یقین و جی روایتون نکناتا رجعت ثابت شاید پی حتی که علماء اجماع یو دیگه که رجعت حق این مثل شیخ سدوس زرد رجعت نچی اعتقاد این کی اعتقاد وہ صحیح اعتقاد چیگین و مطابق با قرآن آئین مطابق با روایت اہل بیت آئین لذا اعتقاد مهمترین چیز چیگین و دیرینگا نیران اگر کتون رجعت که اعتقاد من ایمان بمن کامل من امام صادق علیه السلام فیا پوچھ کسال بیونگت چیز اردونی که اگر کتو ایمان کتو جان ایمان پر کامل دینو نچیک زیرو رجعت پس رجعت دوچوک اعتقاد چیک این که فقط شیعه استجقبت دون شیعه امامیه است و الا شیعه فرقه من محمود اسماعیلیون شیعه درسین کنتا بحرا پنو کنتا شیعه درسین شیعه فرقه من محمود فقط و فقط شیعه اثنا عشره امامیه است جی اعتقاد بجقبت که رجعت نتی اعتقاد و مسلمات مذهب این چند جی چیز بی که اعتقاد که تو مجال نگاتان شیعه زمرانه بیش چین لیکن ده ترپی که نتی فیلا نتی اعتقاد پو شناخ اینا جنه ترپی که جنه اعتقاد پی که نتی دشمن است نتان کافر آنجرچین مثل وهابیت مثل متعصب تسنن خیز نتان دیرین کافر درچین چی وجه که جنه اعتقاد کنی وجه که شعبیت اصول مذهب شیعه امامیه اثنا عشره جی شعبوز بکن پی این ناصر ابن عبدالله غفاری خود پی ازدی بس اینسو سعودی عربی القرآن شاید یونیورسیتی اونا پی ازدی بس انسان چی دکترو دینا بس شونسی خود کوری آخری تعلیمی انو شعبیز بس زبستانس اصول مذهب شیعه امامیه اثنا عشره دی شعبوز چیو زبانه تمام شیعون اعتقاد که آمدی شعبین جمع بسه و زده که دیدی اعتقاد بکه شیعه کافرین اعتقادش مثلا شفاعتی که اعتقاد بدایی که ادین چیچی اینجو اعتقاد بر رجعت شیعه کافرین بخاطر این که رجعتی که اعتقاد جاپد ده ترپی که اعتقاد نتا رجعتی که جاپد واجبین اما دینه اعتقاد بگه دشمنان تشیع نتا کافر دیگلر بینود وانگاتی قتل فتوا صادر بینود مفتی عربستان چیگود میتاخت تو ارغور زربد جوز داعش جریان اینو وقتی که داعش کوری حکومتی پیشای اونزده دولت شام و عراق زربیده ایدئولوژی کره که تسلط سون جی داعش لا فتوا صادر بس جی ارغور است که شیعه قتل با واجبین جی حد تک اصلا کوئی مقصد و هدف حکومت یزید تشکیل تاموین جو بعض انتلیجنسی دارد بعض مثلا نهاری مجاهدین کنکه مقابل لانستن وقتی که جی داعش کچک دزگیر سون ارست شانه
زرد کوی چنان فوقان جلو باید چنتا جنگ اجی فوقان بچی بزین کوی زرد نچز اگر کتون شیعه قتل کتو بنا پیغمبر جنت نوچان دست خان تیس انتظار بسید جی برین واشین پو داعش لسوس بس پنجو وهابیت یعنی داعش وهابیت اصل چهره این جی ارغورز داعش لا فتوا صادر بس که شیعان قتل بس کون قتل بنا که جنت نوشید وقتی که دی مفتی عربستان لا سوال سو استفتاء بس یریشت دلیل پوچید که شیعه کافر و کون قتل واجب نربو مثلا دلیل پوچید گا مستند چی که یرزر این که دیرین شیعه قتل باید پو واجب این و هنتان قتل کتو چانا یا قتل کتو بانا کتو جنت این زره خوز زره چی کوئی جی جواب پوند استفتائی لأنهم یعنی جی شیعون لأنهم يعتقدون بالرجعة توس چه بنا جی شیعون اس رجعه دی که اعتقاد جقبت دی که نا کورز زرد دیر گیاب نا جنه سوال گیاب نا ای انی تناسخ خوز رجعت معنا پو تناسخ تنگ تناسخ اعتقاد چیگین دیگه نا یران لا چیز نیست سمجھو مروشین اول رجعت چین نیست رسی تناسخ چین دیرین وهابیت اسنا و دونا اهل سنت اعتقاد بر رجعت می بعد کوئی رجعت که اعتقاد می جاق بعد بلکه دی اعتقاد پو اعتقاد کفرانه شست بعد کوئیس رجعت معنا پو دو تامد کی لازمه پو کفری کلبتو دی فتوا تنکن دی مفتیو زرد رجعت معنا تناسخین خوب تناسخ چین تناسخ اعتقاد چیگین که دی اعتقاد پو هندویزم نه بودیزم جاق بعد عام غنا یری زبان انو جو بار بار سورندوک پد ده زرمتا پنرجنم ساق سورد پنرجنم اده پنرجنم پول دسین تناسخ چا تناسخ اعتقاد امام رضا زرد گا سوچی که تناسخ کا اعتقاد کا تو یقنا خوش قیامت انکار بسین انتا مقدمه زده گا سوچی که مسلمات دین انکار بنکو کافرین ده جونس رجعت معنا پو تناسخ تانس و تناسخ لازمه پو کفرین پس کوین زر شیعه چین جو کافرین تناسخ دیوین هندویزم و بودیزم اعتقاد بدوین ده وقتی که انسان دنیای کنر گلبنا انسانی جرگو فنا چچین و جرگو فنا سون سر گیبنا انسانی جر روح پو ینگ بدن چنو انتقال چچین جرگو کنم فنا اگر گلا لشک بسید نه گلا بدن چلب چین ده هندونی نگاه یعنی مقدس چیزات من محمود ممکنه ده بدن پو انسان دوک پو ممکن ده بدن پو حیوان دوک پو ممکنه جمادات هم دوک پو یعنی کوئی زرد وقتی که انسانش گلا لشکتو بنا کو دنیایی که شیعه نه کوئی دی جسم پو فناین اما کوئی روح پو انتقال چچین تبدیل چچین یا روح چینو مثلا بندر انو جکشین کوئی نگاه بندر مقدسین زبرول انگیره چچین زبرول کوئی نگاه مقدسین یار گلر یلا انسانی شکل انو چند داره تناسخ اعتقاد پهنو انکار معادیت چند جی مفتی عربستان بزرد رجعت معنا پو تناسخ این و گاسو چی که تناسخی که اعتقاد کا تو یقنا ده انسان پو کافرین پس شیعه کافرین جو کیز معنای رجعت تنگ اما غنه یرز رجعت معنا چی تنچین غتی نگاه نو که غتی ایمای ادهار زرتن رجعت غتی نگاه نو غتی علمای نگاه نو امام معصومین نگاه جو این وقتی که امام زمان عجل الله تعالی فرجه الشریف فیقبو ظهور اسکت پنا انسان کچک خدا زنده بلو و امام زمان حکومت بو تشکیل تامنو کا مدل کیون لو رجعت چی غتی اعتقاد حسابی کا یعنی کہ انسان کا چی کی دنیا کنے شیستا دنیا دوباره زنده بچه جنه رگو گرگو کریوت پینا جنه رگو کریانو جنه رو بوره نا یا دوباره زنده بچه نم وقتی که امام زمان ظهور گوانا پس رجعت امام زمان ظهور بس دل من چچمین
فقط امام زمان په وقتی که حکومت جهانی تشکیل تانسنا گلوبال حکومت چی وقتی که امام زمان تشکیل تا ظهور کتنا عادتنا بعض انسان کتون خدا زنده بلو و بعض روایت نظر کی جی انسان کن چین ممکنه مثلا محض کفر زنده چین یعنی ده انسان کن که مثلا کفر محض اینا مثل فرعون مثل یزید مثل معاویه مثل نمرود جون گما مسئله کفر اینده جون زنده بچین تاکه کھا سزا تا می فرض عذاب الهی مبتلا با فرض چا دنیا تا قسم قسم کوئی گناہ کن بچ سو سمت یہ ترپی کا محض مؤمنہ دنیا کلاسین محض مؤمن مثل سلمان سقسون مثل ابوذر سقسون مثل ابو الفضل العباس سقسون مثل شهادت قاسم سقسون دی شخصیت کن چنانگتی اعتباری که رجعت چینجو امام زمان ظهور چوکس کت پنا انسان کچک خداوند عالم زنده بچین اب مسئله دیو این درنا وحابیتنا اهل سنت رجعت انکار بید وانگتا رجعت وجه که کفران دکلیار بید چند در این شیت دلیل چنر گوست دنگتی جی اعتقاد صحیح انزره دلیل محکم چنگتان گوست وإلا دلیل که تو من اعتقاد بنگتی شوین شد چند دیری ینتی خدمت اینو نت دلیل چی قرآن تند شا اگر اهل بیت اسپرا که تو زانا وحابینا مثلا تسنن کنچین کوئی زشین عجیب قرآن کافین خب حدیث قرطاس یعنی مسئله سومنده پیغمبر از بچین من کینگاس قرآن اهل بیت انتی فی الحجت بذره تحریر بچین من کوئی زد حسبنا کتاب الله اچھا قرآن کافین ده اکثریت زشین جو قرآن ثابت بذره انتی اعتقاد بو خب دیرین راجعت بسنگاتش قرآن نه ثابت بد اولین دلیل کینگاس قرآن انتی خدمت عرض بنا دی آیا پوین که خدا دی آیا پوین چی کسل بگوید یوم نحشر من كل أمة فوجا ممن يكذب بآياتنا قیام الله خدا یخشک خداوند عالم است امتن کچیک زنده بلو محشور بلو دشوچی کنیست که آیات قرآنی که انکار بسیتا آیات الهی انکار بسیتا انتا زندگی و مجالیس تو پی انسان کتونین دین ناشنا پی انسان کتونین سوال پنگی انتی کنه دیوین قیام الله تمام بشریت زنده شچینه یا بعض شچین تمام بشریت روز قیام الله تمام بشریت خدا زنده بچین اما دی آیا بوشی زرد یخشی گید که ده یک پنو خداست پیچیک تا زنده بچین پس دی آیا بوشی باره زنده ره بچن قیامت باره نمین سوده ینگ چیشی باره این سوک یا یک چی باره این سوک اده یک پنو خداوند عالم است بعض انسان کتون زنده بلو نچی نگاه هنو دی آیا پوش دلالت بید کی اده یک پلنگتی رجعت زربت دو محکم ترین دلیل چی قرآن اینو این اگر انت ذهنیت اینو کتو جقنا اولین دلیل پو دو این نیسی رسی دلیل پو رجعت اعتقاد حق این زربو دو این فلسفه کلام اینو ضابطه گد قانون چی عدل الدلیل على امکان الشیء وقوعه زشتین گا چیشک باره چی چیز رو گا چیشک اصلا امکان من جو چیز پو چایت پو اگر اوده چیز پو چاکه تو چانا پس اوده امکانیتی در وهابیت نباقی دشمن تشیع و زرچین اصلا رجعت امکان من انسان چی که شیسه تن یان کو دوباره زنده چه پس چین جو امکان من جی که دلیل پوچین اگر انسان چی شیسه دوباره که تو زنده که تو چنا نیه چیز پو امکانی قرآن از جی چیز پر دلیل تند یعنی خدمت ہے کہ از آیات چک تلاوت بسنگ سورہ بقرہ 243 الم تر الى الذین خرجوا من دیارهم جی آیا پہ نظرت یا رسول اللہ یہ نظر بوس دے سوچ کن کی کھنتی یولے انہوں نے کھنبیس سن وهم الوف کھن من ہزار ہایت بین بعض روایت ذرے 70,000 نفر یت بین ٹھیک جریان پہ دیو انسو قصہ دیو انسو یول چینو
طاغوت يونسو مثل مثلا كورونا يوم سولا طاغوت يونسو طاغوت يومنا پد بشین زونسو اده یول پنود هم امیرترین شخصیت یاد کن هم غریب ترین امیرترین شخصیت پون چزر بنا پنه یاد بنا امکان یاد بنا ایده سنام زنو گاڑی یاد بنا جهاز یاد بنا اده طاغوت سوما یاد پی ده مثلا کرونا چا یاد پی ویروس فیلای سوما یاد پی ده علاقه نو بین سے چا یاد پی امکان سون چا پنه یاد ده وسائل یاد اما غریب نه لسو و اده طاغوت نو مبتلا سون سے کون چیز سون شیسو دی انسان کن کی کنتی دولتی کا غرور سون سے بحال بھی حتی کہ بحال سون سے میں تکبر بسو توز دے دین اچھا غتی پینو بچی بس دین اچھا غتی امکانات به بچی بس خدا چیز رد کون موت طرف نشیک سے شور بنده فقال لهم الله موتو خدا از گاما من صد فانس دی کنا لوگ هچی گوندن شی سلوز پیغمبر چی کی روایت انظر حسقیل پیغمبر علیه السلام کوئی فیق پو عدود گذار چنه تون جی منظر پو 70-80 نفر جگہ جگشی سے تون چی بحثت شار گوز کوئی فیق پی دعائی کا عده انسان کن دوباره زنده بس قرآن اس چیز رد کون اچه دوباره زنده بس جی انسان کنی دوباره زندگی بس لوگ سے کنتی یول سون لو یول ده غریب غربا کن لکویز مدد بزلو نای دلیل پدیوین رجعت نچان شیعون زرچین دنیای که نشیز نه دوباره دنیای که زنده با آیا قرآن دی آیا پو دلیل با منو ضربه من دو و پیغمبر خدای فیقوز کسک موسمتا نی امت نو اتفاقتو چچین که سابقه امت نو سون بینا سابقه امت نو رجعت چکن این که قرآن از دلیل بید قرآن از بیان بید نی امت بین رجعت چچین و جی رجعت پو انشاءاللہ تعالی غن ایرانا اگر نصیب کا تو چنم امام زمان فقی ظهور گیبنا جی رجعت پو شروع چچین اب سوال پوچھین جو روایت مطابق محض مؤمن محض کافر رجعت نو زنده چلو غن ایری حالت پوچھین تا خب متا مثل سلمان چو ادعا بانگین چمت ابو الفضل العباس شخصیت ادعا بانتن انچمت اما غتا مثل فرعون تو نینا منده غتا سا اهل بیت لرگا کھانین غتا سا اهل بیتی گن میں حساب پو اطاعت بکھانین غتی رجعت بارن چیوت امام جعفر صادق محضر انو امام زمان فقی بارنو گفتگو سون بحث سون مجلس سون دیکن آخر لسوا سجو دے سوچی کن کی زندگی و امام زمان انتظار ہیں دوستا منتظرین انو نینا ہمیشہ چی انتظار پہندو کی اچھی خدا پو یوں چاہین اچھی امام پو ظہور کو چاہین ہمیشہ دعا بندوز اللہم عجل لولیک الفرج ہمیشہ دعا بندوز اما نصیب مسو امام تھوں گئے جی انسان کل چیو جو امام فقوز کسال بنگت وقتی کی صاحب الزمان فقوز ظہور کو آنا ملائکہ مؤمن قبر پہ چلو سونسن کوان کستبلو لے صاحب قبر کنتی خجا پو در ظهور سونسن کنتی خجا پو در حکومت جهانی دولت کریمه گلوبال گورنمنت در تشکیل تاموید پو کنتی امام پو ظهور سکت اگر کنتانا پسند یدنا تیرانگا شوق تو یدنا سو امام زمان مدلنا نه یرسان راجعت بچین اما راجعت اینگتیز چی بس یدنا آرزو بس یدنا امام زمان اینگه یرس مدد باید پی آرزو بس یدنا پس امام جعفر صادق فقه پی روایت مطابق نه یرسان راجعت بچین و انشاءاللہ تعالی امام زمان فقه جی دولت کریمی تشکیل تامنونگان ریسان مدد بچین نزنگاری کلام پوچھے کے اختتام بیت روایات یود اولین شخصیت پو کی جی روی زمینی کا امام زمان حکومتینو رجعت بس لغس یونتن ابا عبداللہ الحسینی اول من یرجع الى الدنیا حسین ابن علی علیہ السلام روایات یود ابا عبداللہ الحسین دی حد تک
امام زمان حکومت و زندگی بالله که میگی جی سکران جی میگ پیگه گپ سویم والله دی حد تک زندگی بالله گا حسین پو ده حسین پو کی امام رضا علیه السلام ابن شبیب چی عرض بس یا ابن الشبیب ان كنت باکیا للشیء فابکی للحسین گا مصیبت یعنی اگر موکا تو سمنا حسین سمسموس چا انه ذبیح کما یسبح الکاف امام حسین نور کن صد بزغل کربلا ساسلو تنها امام حسین کربلا شهید مسون بلکه امام حسین نمو برجسته این مد پی شخصیت کسان کربلا شهید بس اول محرم امام حسین وقتی که مدینه جستنا پیغام کا پیغام لیزید ملعونی که چی بسن حسینی کنه بی عدل بالخصوص حسینی کنه بی عدل اگر بی عدل کا تو حسین اس کا تو مبنا سر پو جدا بسنگا کرے تو جی حد تک یزید اس امام حسین لدم کی تاز بالآخرہ امام حسین لا چارہ مسون مدینہ خط پو رنگ اہل عیال کنزدام زیست سنگن ان مچوک سمنیون شک گام مکرز ودا باسونگر پیغمبر روزے کا عرضہ بز یا رسول اللہ نا یری میگی اوت زہرائی میگی اوت پوین یری دی امت کنز نا جیان دوک پیوت پولا مجال متانس نا جیان مدوک چوشو داره نا چھت یول پفانسه اگر نا یول پہنو کتو دوک نا زندہ جقسمین دوک نا چھت داره گر نا چھت جو امنی جگہنو دو چین کعبہ حرم بیت اللہ امنی جگہ انسان لدینو پیشیک ساتھ پکران جائز میں ده حد تک امنیت پی جگہ حسین پیاک پو چیزز نا امنی جگہ چھت جو گر سون مکینو امنی جگہ آیا امن جگہ نو حسینی پیاک پلا امانی کا لشو سا نا یزید اس مغز احرام شکل نو رگی کرو حسین قتل باشرو سو سازش تانس پلان تانس کہ امام حسین حرام خدایان قتل با حرام خدایان قتل با حرامین امن جگہین تو پیغمبری چرچز کن لا حرام خدایان امن ملوز امام حسین یقین سون جی ملعون کنیس نچا قتل بچین زره لذا اراده بز حج و تبدیل بل عمرین حرکت با شروع سنگر کوفی طرف لا جا کوفا پونس پیغامی کا پیغام کل کن این یا حسین ایران سکت جونگا چی پل با عنوان لیڈر ایران تو شخصیت چینگا جان تھوپچه مد ایری گنگا چی بیعت بد وقتی که امام حسین لحضرت مسلمی پیاق پی ناما پو لب سفیر حسین کی کوفین این منام لب جو کوفا پون یری کا فدا با تیار دو علی الظاهر درنگ از 18,000 نفری باعث بسید ایران جونز یون زرنو امام حسین از حجت تمام بے فلا یونس دے جاک پلا کی امام حسین لحضرت مسلمی فیق پی ناما پو تھن منا جنی جاک قرآن کو فینو حالات پو تبدیل سو حضرت مسلم علیہ السلام حسین کے فدا باید پی شخصیت چین پیغمبر فیق پوز کسل بیونگد امیر المؤمنین لا یا علی نا عقیلی دی پرون منش تیس باید جو چا دی فرز کی عقیلی دی پرو یاری فری محبت نا دوستی نو قتل چچین جی نامه پو که امام حسین لحضرت مسلم کس بینن که ایران کوفینش کیت جو یاری حمایت بکن محمودو جنه چند کرن کوفی حالات پو تبدیل سون حضرت مسلم علیه السلام پیا پو نماز مغرب بسرگیا بلتونه چی کرن ملسو غربت اینو فوق تنها فوق مسجد اینو فیق بس باحل لسکیت پنا جی بیعت بکن کنی سو جنشتن اللو چی زرد مسلمی سر پو نز جدا بچین یوزر لو نز جدا بچین ده بیعت بکن کن کوفا پینو چیو جو وفا ملوس واتے کی حضرت مسلمی فیق پو لجیت ہوں منا مسجد نبی سے باحل لسون سے سک پچی ککنی دوست گر چوک غربت یول چینو بیکا جد پی یول چینو
سکپا چیکا گو کلی موینیوت پین انی یوم تو کی تاریخ می تفلو توعا زرد دی انیو زر الله لی بنده خدا چه جیگه دوکسین کاماسون کوفی حالت من خراب چیگود نان آراس تقوی که دوکسید که نیفرو یون شیپان زره کران کاماسون کران انفرو چین چیری انفروسان چیری انتظار انو یون چین حضرت مسلمی چه آمازست پتایود ده نی یول کو مین زره غربت پخس زرب پتایود ده دوباره دی انوزیان دی نسپرو تکرار بس حضرت مسلمی زست لی خدایی بنده آیا nga çiktan tayırız. Skom senet. Nga çiktan ta. Di anu çikyons la Hazreti Müslim piyapula mins. Hazreti Müslim di çu dons. Doner gap na di taaddu barazız. Le bande Khuda sun kama. Çiri ane prun çiri intizarın win duktuk. Samzi kon aziyattan. Hazreti Müslim piyapu arzabes ni yul pujumin. Nga dianu gurbaten foksayod. زز يران سوين جو زز nga مسلم ابن عقيل سفير حسين جو تصور بنا دي انيوز احترام كاما كزلو نانو كز ناكره مهمان نوازي بعد سند بودن و جف خي ملعون بسو نام پيونس خا پتا سون کی مسلم نام پنوک ابسيوت زره موتو ایزی بیزینه گارسون عبیدالله ابن زیاد ملعونی دربار انسون سن زز یا مسلم چل با ارن در من مسون چه مسلم چی نام پنیون سید عبیدالله ابن زیاد ملعونی 600 نفر کلتان حضرت مسلمی پیاپو دستگیر باید پو ارس باید پولا جان چی آیاب چی حضرت مسلمی دشمن نسبت لباس بالآخره منگا چی گتسم نفر نجان تانو اساتید حضرت مسلم کم سن ردن یود بین جمال اون کلا حضرت مسلمی فیاپو لغم یومون جگه چنو دون چی برسلو حضرت مسلم کلا اود دون طرف بکیز دیگن پیکر ساتان تاکی دون پو میتونو ناگاه حضرت مسلمی فیاپو ته دون پنو بوت سون دیجونا جمال اون کنیس ارز بازیکیز عبیدالله ابن زیادی دربار اینو حضرت مسلم زز ناز وصیت کتونیود چکوت حکم تاس قتل چاید بی ناز وصیت کتون وصیت چی بدزره اده افراد بینونه صرف عمر سعد کی قریشینونه این مینن قریشی اعتباری که قریش خاندانی میچوسنه که وصیت بس اما جی ملعون پو سامسی وصیت بنا عبیدالله ابن زیاد لزرین سو بالآخره عبیدالله ابن زیاد ملعون اس حکم صادر بس دارالاماره که کر حضرت مسلم سر پو جدا باز و سر پو یزیل کلتو دی حکم پو احمری زربیت بی ملعون پو لطنزلو دی ملعون پوس دارالاماره که حضرت مسلم کرنا حضرت مسلم فی بی سر پو جدا باز نه هندوق نستران فانس تنزلو فقط دیگه مذهب دیرگب نجیب الله حضرت مسلمی فیق بی جسمی آده حرب و هندوغی کنستران فهم الله دیجو نفتیرگب پیال تانسه کوفای گلی نسکر زره ألا لعنة الله على القوم الظالمين وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون